مٿان لڳي پئي آ شادي، تياريون به ڪرڻيون آهن. ماسي کي گهرايو آ ڪپڙي واري کي، اڃا تائين آئي ڪونهي. هيڏو گهر مٿي ورتو اٿن، ساهه ٻڏي پيو آ، هيڏو مٿي. الائي مان کي ڇا آهي، ايڏو مٿي گهر ورتو اٿن، اڃا چئي ٿي مان بنگلي ۾ ٿي آئون رهان. منهنجو ساهه نڪري ويو، مان مران ٿو. ڦرڪو ته ٿئي پيو، ڏسانس آئي هوندي مصيبت. هاڻي دروازو کوليو، امان ڇا آهي؟ شڪر ادي آئين آهين، تنهنجو ئي انتظار پئي ڪيم، هاڻ ويٺي ذڪر ڪيم تنهنجو، اچو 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 اندر اچو. آئون سهڪي پيو آهيان، ايڏو تنهنجو گهر مٿي آ. اچو ويهو ويهو، ايڏو مٿي گهر ورتو آ تو. هليا هليا ويهه، اهو ته ٻڌاء ڇا کائيندينء ڇا پيئندينء؟ نه آئون کائي پي آيو آهيان، هوڏانهن تنهنجي پاڙي واري آ نه انهي جي گهر مان. ها اڙي ها مون کي سڀ خبر آ، تون کائي پي آئي هوندينء، وئي هوندينء نه پڙوسن ۾، مون کي خبر آ، تون پهرين انهي کي جيسين سلامي نه ٿي ڪرين تيسين توکي سک ڪونه ايندو آ. اهو مون مڙس به ويٺو هو، انهي ته ويٺي انهي کي گاريون ڏنيون، مون ويٺي هيس پاسي ۾، پوء انهي مون کي ماني آڻي ڏني، مان ماني ٻاني کائي آئي آهيان. ۽ مون کي ڪجهه نه کپي، مان الله توکي ججهو ڏيندو. ها هن جي مڙس جي عادت جي خبر آ توکي؟ اهو ته هونئن ئي بڪواس ڪندو رهندو آهي، مڙس ائين ئي آهي. پر ادي مائي رن به حرامڙي آ ڏاڍي. اگر مڙس ائين نه ڪندس نه هيء نڀاڳي وٺي ئي ڪونه ڏيندي. هتي پاڙي ۾ اسان جو جيئڻ حرام ڪريو ويٺي آ. ايندي ويندي پهرين ته الاهي حرامڙي هئي پر هاڻ ٿورڙو وڃي سڪون آيو اٿس. پر تون پهرين مون ڏي ايندي ڪر، آئون ٿورو ڪپڙا ڏسان، ان حساب سان وٺان، پوء تون ان نڀاڳي ڏي ويندي ڪر نه. چلو چلو هاڻ ڪپڙا کولي ڏيکار، پوء ٻيون ڳالهيون ٿا ڪريون، پوء پرايون گلائون ٿا ڪريون. پهرين ڪپڙا ته ڏيکار. ها مان ها ڏيکاريان ٿو، ڏيکاريان ٿو توکي، تنهنجي لاء ته آندو آ ڪپڙو. سڄو ڪپڙو هي ڏس ڪهڙا سٺا سٺو ڪپڙو مون تنهنجي لاء آندو آ. هي ڏس. اي ماسي لالي، هي ته ون پيس ۾ آندو اٿئي، مون توکي چيو ٿري پيس ۾ وٺي آ، مائي شادي آ شادي، توکي سمجهه ۾ ئي ڳالهه ڪونه ٿي اچي. ها تو ته چيو هو ٽو پيس آڻي ٿري پيس آڻي ڏيان، مون کي هي وڻيو ڏاڍو، پوء مون چيو ڀلا هاڻ تون کڻندينء ته صحيح آ، شادي جي حساب سان صحيح آ، ٿورو ڪم هن ۾ ڪرائيندينء ڀلو ٿي ويندو نه. هل ٻيا ڏيکار ڏسان. ها ٻيو توکي ڏيکاريان ٿو نه، ٻيو مون ڏي آهي. ڪپڙا کوڙ کوڙ مان کڻي ايندم. مون کي پنهنجي لاء چڪن جا کپن. نه چڪني جا نه آندا آهن. ڇو؟ مان چڪني جو هو ڪونه، مون کي اهو لاٽ ۾ مليو ڪونه ٿي، توهان پئسا پورا ڏيو ڪونه ٿيون، 6000 جو وڳو آهي، توهان چئو ٿا ته ماسي 3000 ۾ ڏي، ماسي 3000 ۾ مان ڪاٿي ٿا ڪپڙا ٿين، توهان به روز چوندا آهيو 3000 وارا آڻيو. مون توکي ان ڏينهن چيو به هو چڪن جا وٺي اچجان، تو وري به ساڳي ڳالهه ڪئي نه، اها ڳالهه مون کي تنهنجي خراب لڳندي آهي. ها اهو ڏسو ڪيڏو سٺو آهي. ها هيء ڪجهه چڱڙو آهي وڳو. ها اهو سٺو آهي. ٻيو؟ ڀلا ڇا آهي سڀ هڪ جهڙا ڪلر آندا اٿئي. اهي هڪ جهڙا ڪپڙا انهي ڪري آهن جو هاڻ ظاهر آهي تون اڪيلو ته ناهين وٺڻ وارو نه، ٻيا به وٺندا آهن، توکي وڻي تون کڻ، ٻيو ڪير وٺندو مون کان. مون چيو ته مان ڪم اهو آهي ته آئون اهو ئي ڪندي آهيان. هي ته ملي جلي ٿو الاهي هن سان. هيء بهرحال مون کي ڪونه پيو سمجهه ۾ اچي الاهي. ها هي مون توکي چيو هو نه. ها مان اهو ڏسو. اهو توهان پاڻ چيو هو مون کي. ڇوڪرين جي لاء مينڌي جي لاء مون کي کپندو آهي. هن جي ته خبر آهي وڳي جي ماشاء الله سٺو آهي. هيء ته مينڌي جي لاء مون توکي پاڻ چيو هو. هن سان گڏ تو اهو مون توکي اهو پراندو چيو اهو آندو اٿئي؟ توهان چيو هو نه هيء به وٺو. اڇا آندو اٿئي. ماشاء الله سٺو آ ڏاڍا. ٻيو ڏيکاريو. ها مان هي ڏس هي پيس مان آندو آ ڏاڍو سٺو آندو آ هي مان پيس. هيو تنهنجي پاڙي واري مون کان ورتو پئي مون کي چيائين مان آئون توکي 20,000 ڏيندس بس هي مون کي ڏي. مان چيو نه بابا هي مان نه ڏيندم هي مان کي هن چيو آ تنهنجي پاڙي واري چيو آ مان انهي کي ڏيندم پوء تون ڏس. اوئي ماشاء الله ماشاء الله هي صحيح آ نه ساڙهي آندي اٿئي. بهرحال جيڪي مون توکي چڪني جا چيا هئا نه اهي مون کي ڏيکار کڻي اچجان باقي هي ساڙهي ته ڏسون ٿا صحيح آ. معنيٰ پڙوسن توکي اهو سمجهه ۾ ڪونه آئي اٿس انهي توکي واپس ڏني آ ته انهي جو حساب اهو ٿيو ته آئون توکان اهو نه کڻان نه. چلو صحيح آ ڏسان ٿي توکي. ٻيو ٻڌاء ته سهي ڏيندينء گهڻي ۾؟ ڏيکاري ته ڇڏيئي. هيء ساڙهي جو ٻڌاء گهڻي ۾ ڏيندينء؟ 10,000 کان مان هڪڙو رپيو گهٽ ڪونه ڪندس. ڇا؟ باقي ڇا آهي؟ ڪو ملنديون ڪونه آهن ڇا؟ ان کان وڃي مارڪيٽ مان وٺان نه. مهنگائي آ مان ڏاڍو مهنگائي آ. انب مٿي تي کڻي پوڙهي زال پئي گهمان ڦران ظاهر آ مان مون کي به ٻه رپيا بچن. آئون قسم کڻي نور ڀٽاري جو ٿي ڳالهه ڪريان، آئون هن تي سو رپيا ٿي رکان، مان هيڏو پنڌ ڪري مٿي تي کڻيو هتي ٿي اچان ته مان مون کي ڪجهه ته بچي نه پٽ. 10,000 اهو گهٽ وڌ وارو مان نه ڪندي آهيان ماما، ايتري ۾ وٺين ٿي ته صحيح آ، نٿو وٺين ته تنهنجو مرضي آ. ايڏو مزي وارو ته ڪم به ڪونهيس ڪو، ٻيو الائي ڪٿي لٽڪائي لٽڪائي آندي اٿئي، مزو به ڪونه پيو ڪريس، ايڏو صاف ڪم به ڪونهيس. چلو پوء ان جو ڳالهايون ٿا ڏسون ٿا انهي کي. ٻي ڳالهه ته مهيني جي خبر اٿئي ته شادي لڳي پئي آهي ان ۾ خرچو وغيره ٿيندو ۽ آئون توکي پئسا ڏيندس مهيني مطلب ٻه مهينا لڳي ويندا هن مهيني ۾ شادي آهي مٿي مهيني ۾ يا ان کان مٿي مهيني ۾ ٿورا ٿورا ڪري ٿي ڏينديسين سڀ ته مون کان ڪونه ٿيندا هينئر پر هن جي قيمت تون ٻڌاء گهڻي ۾ ڏيندينء. صحيح ٻڌاء ائين نه سمجهه اڌار ڪونهي سڀ ڪيش ئي ڏينديسين ٻن مهينن جي کڻي رکت آهي ڪا ڳالهه ڪونهي. ها حساب ڪرين ته پوء ڀلي ڪر بهرحال آئون گهٽ نه ڪندومئين امان پوء ائين نه ٿئي تون ٽارائي ڇڏين پوء وري آئون ويٺي هجان مٿي تي هٿ ڏيو. ها امان صحيح آ صحيح آ پوء صحيح آ امان ڏسون ٿا امان. امان نشو ٿا ڪريون امان وات ۾ جيسين اهو نه ٿا وجهون تيسين مٿي مان سور هڪڙي هڪڙي گهر کي مايون سمجهن ڪونه ٿيون امان ڏسن ٿيون ته اسان به مٿي تي ايڏو هڙ کڻيو پيا ڦرون ته اهي سمجهن ئي ڪونه ٿيون بس مان ڇا ڪريان. ايترو ڏيو جو امان آئون اهو مائو مئو کاوان ٿو اهو ته منهنجا پئسا نڪرن مائي جا تان سو رپيا به مٿي نه ٿيون ڏيو. ها پوء صحيح آهي حساب پوء ڪندو صحيح آهي امان ڪا ڳالهه ڪونهي امان پوء آئون هلان ٿو هينئر وري آئون ٻن ڏينهن کان پوء چڪن جا هڪڙو ڪپڙا چيا آهن مان اهي کڻي ايندم امان. اڄ مان وڃان ٿو هينئر کڻي وڃان ٿو وري مون کي ٻئي ڪنهن کي ڏيکارڻا آهن ڪپڙا. ها مان هي رکيو پيو وڃان گهر لاء. صحيح آهي نه. اهو ڀلو لڳندو پوء ته ساڙهي ڀلو لڳندو ڏاڍو. انهي پاڙي واري ڏاڍو مون کي چيو ڏي مان نه ڏنومانس.